شاهه صاحب رحمة الله عليه فرمايو آهي ته جنهن پاڻيء جي مٿان ڪورا ڪارا چٽون ڪن، جنهن پاڻيء ۾ اندر ڪورا، ڪورا ڏٺا اٿئي؟ جيت ٿيندا آهن گندي پاڻي جا. جنهن پاڻيء ۾ پونئرا چارا چڪون ڪن، ايندا لڄ مرن، انهيء پاڻيء مٿي هنجهڙا. جتي پونئرا پيا هجن پاڻي ۾ هنجهون تي لهي اهي جيت جڳندا. اهي تون ويٺو کاء هتي پگهارون. دين جو ته سودو ڪونه ڪر، تو وٽ دين ڪهڙو آهي جو تو وڪڻي ڏنو آهي. وڪڻي دين انهن ڏنو آهي جن مولويت جو دستار مٿي تي رکي ۽ توهان جا مبلغ بڻيا آهن. ها دين وڪڻن ٿا اهي جيڪي پيرن جي مسند سنڀالي، وڏن ڏاڏن ولين جي مسند سنڀالي ۽ تنهنجي چئن ڏوڪڙن جي آسري تي يا وزارت صدارت جي ڪرسي جي آسري تي تنهنجي آڏو ٿي ۽ نوڪر تنهنجا ٿي هليا آهن. زمانو ٿو ابتڙو ڦري ابتڙ ڦري. ڀائي هو جو هوتا هي ايڪ مڇلي هوتي هي جس ڪو پلا ڪهتي هي تو ساري مڇلي جو هوتي هي وو پاني ڪي بهاء ۾ نيچي چلي جاتي هي. اور يي ايڪ مڇلي هي جو پاني ڪي عين بهاء پر وو اوپر ڪي طرف تيرتي هي. مومن پلي ڪي برابر هين، وہ ساري دنيا اس طرف جاتي هي، وہ اس طرف جاتي هين، تم لندن جاتي هو، فرانس جاتي هو، تم چين جاتي هو، ماسڪو جاتي هو، تم ماؤزوتنگ ڪي پاس جاتي هو، تم لينن ڪي پاس جاتي هو، اور مومن کا مذهب ايڪ مديني شريف جاتي هو. اور پھر بھی محمدي مساوات لانے آئے ہیں۔ کہاں سے؟ ماسکو سے۔ کہاں سے؟ پیکنگ سے۔ محمدي مساوات آ رہی ہے ہمارے پاس۔ بھائی محمدي مساوات مديني شريف سے آئے گي پیکنگ سے آئے گي؟ سچ کہو، ڪٿون ايندي؟ جيڪي محمدي مساوات ڏين ٿا سو اهي مديني شريف جا آهن؟ آهن؟ رب ڪريم جو قسم آ جن مديني شريف جي مٽيء جي مٿان پاڻ کي قربان ڪري خاڪ نه بڻايو آ، اهي محمدي مساوات نه ٿا ڏئي سگهن. ها مان ڪنهن جو مخالف نه آهيان، مون کي سياست سان واسطو ناهي، منهنجي ڪنهن به قسم جو ڪنهن سان تڪرار ناهي، پر ميدان تي اچي مان سان ڳالهائي. برادران اسلام، مان کي اهو ڏسڻو ناهي ته مولوي اوڏي هليا ويا. مون کي اهو ڏسڻو ناهي ته اهي پير سڳورا جيڪي ووٽن جي واسطي وڏيرن اسان جي سان گڏجي جيپ تي چڙهي مريدن کي چوندا ته منهنجو مريد آهي ته وڏيري هن صاحب کي هن کي ڏي اسان جو مريد آهي هن کي ووٽ ڏي. وڏيري صاحب جي ڪڇ ۾ پرايون رنون شراب وات ۾ ۽ پير صاحب جو زور ته ووٽ هن کي ڏي نه ته منهنجو مريد ناهي مڙا قيامت جي ڏهاڙي تڙي ڇڏيندومانء. جيڪڏهن اهي پير اڄ جيڪڏهن سوشلزم جو پاسو وٺن ۽ جيڪڏهن هن جو وٺن، اهي پير اسلام جي خدمت ڪن. اهي اسلام جي خدمت ڪن. ڇا ڏٺائون؟ مدينو شريف ڏٺائون، پنهنجي وڏن جي ولايت ڏٺائون، رسول الله صلعم جي سنت آهي. ڪهڙو اسلام جو انگ اکر ڏسي ۽ پير سڳورا لڙي ويا؟ ڪهڙو انگ اکر ڏسي ۽ اسان جا مولوي صاحب واعظ تي چوڻ لڳا ته مديني شريف منجهان هن کي موڪليو ويو آهي؟ اي منهنجا سهڻا، منهنجا عزيز ڀاء، مرڻو سڀ ڪو آهي. مان مرڻ جي بڪ تي ويٺو آهيان. آخري وقت آهن، پر ائين به ڪونه چئو ته مان پيرسن آهيان ۽ مرڻ جي ڦڪ تي آهيان. جوان آهيان تنهنجي ڪري مان نه مرندس. کوڙ ڏٺم جيڪي ڪچي ۾ لبي ويا ۽ پڪل پوک جا بيٺي ويا. ڪروڙا لڏيندا ڏٺم. ڪروڙن کان اڳ ۾ هن جا ٻچا ننڍڙا جيڪي سونهين لڏيندا مقام تي کٽ کڄو ٿي ڏٺم. ها.